بسم الله الرحمٰن الرحيم آء سي رتريا جيڪو آهي سو محمد وارث جيڪو آهي سو پنهنجي گشت دوران ان کي انفارميشن ملي ته ڪي ٽي ڏوهاري جيڪو آهي سو ڪنهن پير ٽوڙ رستي تي جيڪو آهي سو ڪنهن ڏوهه جي ارادي سان بيٺا آهن. پوء پنهنجي مخفي اطلاع جتي مليس اتي پهتو ته ڏوهاري ۽ هن جو آمهون سامهون دوبدو مقابلو ٿي ويو جنهن ۾ ٻه ڏوهاري ڀڄي ويا هڪڙو منظور حسين بروهي جيڪو آهي سو بروقت جيڪو آهي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو. ٻيا جيڪي فرار ٿيا آهن اهي ڪير هئا سائين؟ اهي ڏوهارين جي سڃاڻپ جي لاء آهن ماڻهو جيڪو آهي لائٽن تي ڏسن ٿا جيڪو سڃاڻپ ٿي وئي ته پوء ظاهر ڪندا آهن. پوليس کي وغيره پوليس وغيره ڪا زخمي ٿي آهي ڇا؟ پوليس زخمي نه ٿي آهي. جو زخمي جوابدار گرفتار ٿيو آهي ان جي قبضي مان ڪا شيء برآمد ٿي آهي؟ پسٽل برآمد ٿيو اٿس ۽ گوليون برآمد ٿيون بليٽ برآمد ٿيو. ڏوهاري جو ڀلا ڪو ڏوهاري رڪارڊ آهي؟ وڏو رڪارڊ اٿس جيڪو آهي ڇهن ڪيسن ۾ شهدادپور تي اشتهاري آهي ٻيا ڪيس به الاهي اٿس ضلعي ۾ جيڪو آهي. ڪٿي جو اصل هي رهياسي؟ اصل اڃا اها خبر پئي آهي جيڪو آهي سو اصل جيڪو آهي ڪٿان جو آهي. جانب بروهي جي پير هن وساڻ ميرو وساڻي ڳوٺ جي پري پاسي. اصل شھدادپور تعلقي جو آهي. شھدادپور ۾ ٻيا ڪهڙا ڪهڙا ڏوهه ڪيا آهن؟ هن الاهي ڏوهه ڪيا آهن جيڪا موٽر سائيڪل جو ڦورو آهي پوليس مقابلي ۾ ڏهن مقابلن ۾ چالان ٿيل آهي اڳي به ٽنڊو آدم تي هتي شھدادپور ۾ ڇهن ڪيسن ۾ جيڪو آهي شھدادپور تي اشتهاري آهي. صحيح ٺيڪ آهي. ۽ ٽنڊو آدم ٻين ٿاڻن تي به آهي رڪارڊ. ڪٿي جو آهين؟ تون؟ جانو بروهي ڳوٺ. منظور ٺيڪ آ. ابا پوئتي ٻيا پوئتي ٻيا پوئتي جو. چڙهايوس مٿي چڙهايوس نه. پاڻي وجهو هٿ ڪڍ هٿ ڪڍ پاڻي وجهو. ويو پوليس وارا ڪهڙا آهن ويوس. هڪڙو اڳيان ويو ٻئي ته گڏ ويوس. هل بند ڪر پوئتي ٿي. ٺرندو ماري وجهندي.